بولاية تيزي وزو طلبة جامعيين يقومون بتعليم اللاجئين الأفارقة تعليم أبجديات وأساسيات اللغة والحساب وغيرها. كيف ذلك؟ تتعرفون على كل هذا بعد هذا الفاصل. إذا من جديد مشاهدينا لاستكمال فقرات الشروق مورنيق، الآن يحضر معنا نشيطين بالمجتمع المدني من ولاية تيزي وزو، نسيم بلوار مرحبا بك، وميسيبسا ديدوش. هما شابين يعني اختاروا تخصيص وقت الفراغ لتعليم اللاجئين الأفارقة، خاصة كما قلت من النيجر في تيزي وزو، ويعلمانهم أبجديات اللغة والرسم. نشد على أيديكم في هذه المبادرة. بداية نبدأ معك نسيم بلوار، كيف كانت هذه الفكرة وهل لها صدى عندكم في تيزي وزو؟ نعم، يعطيكم الصحة على الاستدعاء. العفو، هذا واجب. دونك المبادرة بدات كنا دون ديسكسيون طرامي هكذا بيناتنا، في 4 فينا كنا نتحدثوا، بري شفنا باللي لا سيتياسيون تاع هذ الناجحين لي ريفوجي لازم لهم كيف نعاونوهم. ابري حنا شفنا باللي حنا سي دي زيتيديون ما عندناش بوكو دو موان فينونسي اكسيتيرا، دونك شفنا باللي بور لور ترونسميتر السافوار اللي عندنا. on a discuté شفنا باللي مبادرة سا نيسيسيت با بوكو دو موان، تفاهمنا عليها غد من داك بدينا ديريكت. صافي 21 جور كامل اللي رانا نديرو، درنا 3 زاكسيون ان شاء الله. شحال انتم من شاب وشابه يعني تعلموا؟ كاين بزاف في لي زاكسيون، غادي نكونوا حتى ل 20 30 بيرسون سي دي زيتيديون غادي يديروا بينيفولا، وعندنا لا دوموند تاع انورميمون دو بيرسون. اون لونسي الفورميلير ديرنييرمون لا سيمان باسي اللي باغي يدير البينيفول كي فو اتر بينيفول يتطوع. يا واحد 1500 دوموند كي سوات زعما ايدي في هذه المبادره. الحمد لله شاك فوا كونت اون بيزوان كو سو سوا دو لا ريسورس هيومان، عباد اللي يقريو نلقاو، ولا لا ريسورس زعما هكذا ماتيريال باسكو نسحقوا هكذا الماتيريال، اون سوليسيت دي ليبراري، اون سوليسيت دي جون غادي يعاونونا بحاجه ماتيريال. جميل. يعني نروح الآن إلى ميسيبسا ديدوش. ربما وش راكم تعلموا انتم هذو الافارقه؟ يعني هل تعلموهم قواعد اللغه، الحساب ولا الرسم ولا؟ Donc, je vous remercie pour l'invitation. Par rapport à ce qu'on enseigne aux réfugiés, on a différentes catégories d'âge. Donc, pour ce qui est des enfants de moins de 5 ans, on ne peut pas leur apprendre grand-chose parce qu'ils parlent que leur langue maternelle. Et c'est vraiment difficile de communiquer avec eux. On n'a que 2 interlocuteurs. Un seul, il communique avec eux en anglais, avec nous en anglais, un autre en arabe. Donc pour les enfants, c'est beaucoup plus le dessin, l'interactivité, le coloriage, beaucoup plus. يعني اللي أقل من 5 سنوات ما تقدروش تعطوا لهم حوايج يعني كبار عليهم، يعني يكون تواصل باللغة الإنجليزية وتعطوا لهم يعني ورشات تاع الرسم والتلوين وغيرها. Malheureusement, on ne peut pas. Le maximum, c'est l'alphabet. Pour ce qui est des adultes, on leur enseigne beaucoup plus comment communiquer avec les citoyens parce que on trouve qu'il y a des difficultés, des fois ça arrive même à des conflits avec les citoyens, il y a un problème de langue, un problème de communication, donc on se base beaucoup plus sur la communication, comment communiquer avec les citoyens algériens. طيب، وأين تتم هذه العملية؟ وين تقدموا لهم هذه الدروس الخاصة؟ Ça se passe en plein air, on n'a pas le choix, donc on va dans leur camp et on les enseigne. S'il y a des gens qui peuvent nous aider avec des fournitures. Donc on y va avec des fournitures, parfois avec un tableau, des fois sans tableau, c'est avec des cahiers, on leur enseigne d'une manière orale. يعني شتاء ولا صيف درسوهم في الهواء الطلق؟ La deuxième action, c'était en pleine pluie. يعني ما خممتوش ولا تحدثوا مع المسؤولين؟ مثلا انتم في تيزي وزو اي منطقه راكم انتم؟ مدينة في المدينة، منطقة وسط المدينة. ربما تشوفوا مع رئيس البلدية ولا مع انه يعطيكم على الاقل قسم ولا في دار شباب ولا باش يعني التعلم يكون في ظروف مريحة. دوك بدينا لي بروسيدور بور سوليسيتي كو سو سوا لي زاسوسياسيون، باسكو كاين بزاف تاع لي زاسوسياسيون اللي يخدموا في ليمانيتير اللي كي سون انتريسي باه يخدموا في هذا لاسبي هذا تاع لاد او ريفيجي. كونتاكتي كو سوا في لاباج فيسبوك تاعنا ولا في نو كونتاكت هكذا تليفون. ثاني رانا نديرو ان بروسيدور كيفان اون فا دوموندي ليطا فا انترفونير، باسكو حنا وحدنا امبوسيبل نديروهم حاجه، باسكو اذا نقروهم اون فوا بار سيمان سي با دو تو سوفيزون.
اون فوا بار سيمين ما تطيق دير والو. فوالا ليدي لا اون فا ابورتي ان بلوس، مي لو كان ليطا فا انترفونير ولا تنترفوني كاع لا سوسيتي صافي اون بورا تروفي اون سوليسيون بور سو بروبليم. والعائله تاعهم يعني يعطوهم لكم يخلوكم تقريوهم عادي؟ والله غير في الاول سايتي ان بو ديفيسيل في الاول باسكو ما كاش فريمون كونفيونس بيناتنا ديجا باه لقينا لي كيما قال لك لي زانترلوكيتور اللي يديروا الترجمه بيننا وبينهم باسكو لا لونغ تاعهم لي سبيسيفيك. مي ابري اون دو فوا شافونا باللي بغينا نعاونوهم اكسيتيرا سي بون دوك ابان يشوفونا يجوا عندنا اكسيتيرا ما عندناش مشكل. طيب ميسيسيبي عندما نتحدث عن عندما نتحدث عن هذه المبادرة القيمة يقدر يقول لك انه هما في النهاية عايشين هنا في الجزائر في بلدنا في ظروف صعبة. فخطوة التعلم تأتي بعد خطوة الاستقرار في السكن، بعد خطوة أنه تكون عنده ظروف مريحة للحياة، بعدين تأتي فكرة تعلم لغة البلد اللي راك مقيم فيه. هل ترى أنه هذه المبادرة ربما قد لن تلقى إقبال كبير، لأنه في النهاية كاين معظمهم اللي عايشين في أماكن لا تليق بهم في ظروف صعبة جدا يعني؟ Effectivement, pour ce qui est de nous, on est des étudiants, la seule matière qu'on a à transmettre, c'est le savoir. Mais après avoir lancé cette initiative, il y a eu beaucoup de propositions, beaucoup d'idées. On prévoit prochainement faire intervenir les médecins sur place par rapport à ce qui est de leurs conditions de santé. Et pour ce qui est de leur état actuel, on doit dire que c'est vraiment lamentable. On constate chez certains enfants, ils sont vraiment faibles, et on constate des symptômes de qu'on ne peut pas identifier. Ils sont vraiment faibles, ils sont malades, il y a des gens qui sont blessés. Leur première priorité, c'est de survivre et d'avoir un toit. C'est logique. Selon l'échelle de Maslow. يعني أنا باش نقول أنه أنا ليس القصد من هذا السؤال أني نقلل من هذه المبادرة، بالعكس، لكن أقول أن الواحد في النهاية يحتاج يأكل ويشرب بعدين يتعلم، لأنه نحن نأكل لنعيش. في النهاية تلقى العديد من الأفارقة اللاجئين الموجودين في معظم الولايات ليس فقط في تيزي وزو يفتقدوا الأنتوا، يعني سقف يأويهم. فكيف تقولوا أرواح تتعلم لغة؟ احنا كي نقروهم ديجا ندو معنا صافي ندو معنا لا نوريتور، صافي الجور هذاك قاعد ندو معنا واش نطيقوا صافي الماكله اللي نقدروا دينا لهم ديجا دي فيتمون. لا سيمين باسي دينا لهم دي فيتمون هكذا، دينا غادي ندو لهم اشاك فوا ديال لا نوريتور، مي ما نطيقوش اون بو با لي بروندر اون شارج تو لي جور. انتم طلبه في النهايه اقل انه يوم واحد دوك حنا نطيقوا نشاطات تخليهم يعني حنا نعاونوهم في اليوم واحد وينسوهمهم في الساعه ولا في الساعتين كي نقروهم ينسوا يخرجوا من لا روتين هذيك شاك جور غير لي كونفلي بيناتهم باسكو ديجا بيناتهم كاين دي كونفلي ينسوا لي كونفلي هذوك. دونك حنا نطيقوا اون فالي ميتر اليز ولا اون فالي بروندر اون شارج بور 1 اور ولا 2 اور ديجا سي بوكو. ابري واذا نقدروا من القدام كيف ديجا اون فا توشي لي 48 ولايه كاع لي ريفيجي اللي كاين هنا في الجزائر، سي اون بورا لي توشي اون فا لي توشي ثاني نقروهم افيك ان بروغرام ولا اون فا لي زوبرجي كيف قلتي هكا سا سرا مانيفيك. مي بور لانستون حنا لي كاباسيتي تاعنا كومي طونك دي ستوديون هذا واش نطيقوا نديروا. ابري سي اللي يطيقوا يعاونوا بكثر مرحبا بهم. يعني بالخصوص ما كانش فيه ربما تنسيق بينكم وبين جمعيات اخرى على مستوى الوطن، على الاقل انه هذه الانيشيتيف هذه المبادره يعني تتعمم على كل الولايات مع الجمعيات ماشي بزاف، مي بوكو بلوس سي دي بينيفول سي دي فولونتير ميم في لي زوطر ولاية متطوعين كاين بزاف. ديجا لا سيمان بروشين ان شاء الله on envisage, on prévoit de faire une action comme ça veut dire le même jour, même heure, في les 7 wilayas du pays, que ce soit Fouahran ou la Bdjaya ou la Hanaf Alger, في les 7 wilayas, ça veut dire on est en train de coordonner les autres wilayas, on dire une action le même jour, la même heure, في les 7 wilayas إن شاء الله السمانة هذه. طيب وهل ما كانش فيه تنسيق احنا اليوم ربما مع جمعيات خيريه؟ يعني للامانه اليوم كثرة الجمعيات الخيرية في الجزائر وهذا شيء بشر بالخير، في العديد من الطلبة والعديد من الجامعيين منخرطين في جمعيات خيرية، بالعكس وأسسوا جمعيات خيرية سواء كان لتوزيع قفة رمضان أو على هذه 20 يوم من اللي بديتوا إلى حد الساعة. ما هي الصعوبات اللي واجهتكم في تعليم هؤلاء الأفارقة؟ Les problèmes qu'on trouve, généralement, c'est à notre niveau.
On est des étudiants, on n'arrive pas à trouver une marge de temps assez suffisante pour aller les enseigner. On est occupé à longueur de semaine et les week-ends, la majorité doivent زاد rentrer chez 20 eux. قلتوا لي presque 20 واحد يدرس. On هم arrive عندهم jusqu'à une دراسة trentaine. وعندهم يعني التزامات أخرى في الجامعة، وبالتالي إنه صعيب باش Et sinon, pour les autres difficultés, c'est des difficultés un peu matérielles. On n'arrive pas à subvenir aux besoins ou bien nous entendre sur le programme à leur faire parce que il y a des petits, il y a des grands, il y a des adultes aussi illettrés. Il faudrait travailler avec tout le monde. La difficulté, c'est de trouver un programme unifié pour leur enseigner. Actuellement, on n'a pas de programme, on a juste à leur enseigner comment communiquer et les fondements de base des langues qu'ils peuvent maîtriser. وتقرهم كامل على ضربة واحدة، ولا كاين دي جروب يعني تقسموهم يعني الصغار وحدهم؟ C'est des groupes. C'est des groupes. Pour ce qui est des enfants, on leur fait des ateliers de coloriage. Pour ce qui est des jeunes de 8 ans jusqu'à 20 ans, on leur fait les langues, quelle que soit la langue qu'ils peuvent maîtriser. Pour les adultes aussi qui peuvent suivre, on les met dans le groupe des jeunes pour qu'ils enseignent les langues. نعم. ربما النداء ولا الطلب اللي توجهوه الجمعيات ولا الاشخاص في مدينه تيزي وزو باش يساعدوكم يعني في هذه المبادره. وربما احنا في العاصمه، انتم موجودين في العاصمه وراكم تمروا عبر شروق مورنينغ ويكاند، نتمنوا انه تلقى هذه المبادره صدى كبير، ونتمنى انه تهب العديد من الجمعيات لمساعدتكم في هذا المسعى. دونك حنا صافي لا فيلوزوفي تاعنا حنا ماشي اوبليجي يفوت عندنا يدوموندينا لا بيرميسيون باه يقري ولا يدير اون اكسيون. اللي بغا يدير اون اكسيون il va la faire indépendamment. صافي دير يدي ان جروب دو جون يروح يقري انديبوندون فيك حنا سي با اون ستركتور، ما عندناش اسوسياسيون ولا حاجه، دونك il n'a pas حتى يدومون ترجعوها جمعيه مؤسسه. ما بغيناش نجا باسكو على تبقى الاقل باش خيريه. يعاونوكم يعني الناس دوكا انتم حاليا واش راكم محتاجين يعني يعاونوكم بلي طابلو بلي كاي ما على باليش انا. كما قلت لكم في الاول دونك سي فريمون با سوفيزون لو كان نديروا زعما اون اكسيون ولا دي اكسيون بار سيمين تقراوهم. عندهم ان انورم روتار كو سوا روتار ايدوكاتيف ولا سونتي كما قال مون كاماراد، كاين عندهم ان انورم روتار. دونك بور فريمون ils vont subvenir à ce besoin. لازم فريمون سي ليطا كي فا انترفينير باسكو حنا هكذا بلي جون برك اون بورا با اسيوري. وانت ميسي بساوي شنو ربما هو النداء اللي توجهه؟ L'appel que je pourrais faire, c'est que cette même action va se répéter dans toutes les wilayas où les réfugiés existent, et aussi que ça reste des initiatives personnelles et des initiatives citoyennes. On croit aux initiatives citoyennes, on croit à la charité du peuple algérien, donc on n'en doute pas. C'est la première initiative que je vois que c'est les gens qui cherchent à adhérer et que ce n'est pas moi qui va faire la promotion de ce que je fais. C'est des gens qui cherchent à adhérer, donc on va fédérer toutes ces forces. On a été contacté par plus d'un millier de personnes, donc on va essayer d'organiser ça, essayer de faire des actions communes de plus en plus organisées et de plus en plus efficaces. ان شاء الله اللي يحب يتصل بكم ويساعدكم ولا يحب ينخرط، هل في عندكم صفحه على الفيسبوك وكيف يتصل بكم؟ كيفاش تمدوا لهم معلومات؟ نعم عندنا صفحه اللي اسمها ليكول دي ريفوجي. ليكول دو ريفوجي. ليكول دي ريفوجي. مدرسه اللاجئين. اللي بغى يكونتاكتينا بعث لنا ميساج، عندنا اللي عندي ريبوندي سبيسيال لي ميساج هذا، وعندنا فورمولير تعمروا ندو لي كونتاكت ابري نعيطوا لهم بالتليفون. نعم. ربما في الاخير انا ميسي بسا عندي سؤال، وشنو معنى تاع اسم ميسي بسا؟ يعني ملي قحت ميسي بسا يدور في مخي وش معنى تاع اسم ميسي بسا، وما ربما حتى الساده المشاهدين يثقفوا. Missibsa, c'est un roi berbère, c'est le successeur de Massinissa, donc il a régné sur la Numidie pendant la période berbère. اللي هو ملك بربري. Un roi berbère. اللي يحكم الدوله البربريه في فتره ما. Voilà. Après l'époque de Massinissa, c'est le successeur de Massinissa. يعني هو بعد حكم ماسينيسا. نشكركم كثير نسيم وميسيبسا على العمل اللي راكم تقوموا به وعلى المبادرة الجميلة جدا. نتمنى لكم كل التوفيق، ونتمنى أن هذه المبادرة أيضا تتكرر عبر كل الولايات هكا لكي يتم الاهتمام بهذه الفئة من